جناب عالی مقام چیک کری سکنے ہو۔ او کیا حال ہے؟ واہ جی واہ، راشد خان نی مشین آئی گئی ہے جی، ٹریلا آ گیا جی، ٹریلا آ گیا جی، اے تکو ایکسکیویٹر۔ واہ جی واہ۔ ہاں، چیک کرو جی، ادھروں اے چیک کرو، ماشاءاللہ۔ اسلام گڑھ سائیڈ میں اپڈیٹ دینی سی اور نہ دئی سکیا۔ چلو آج نی نال بناساں انشاءاللہ، نالو نال اس۔ ہاں جی، السلام علیکم ماڑے بھینو بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ گڈ نیوز تساں واسطے اے ہے کہ 14ویں سیگمنٹ نی گینٹری مشین اگے کری چھوڑی۔ 14ویں سیگمنٹ نی آلریڈی تسیں ہائی لائٹ دسی ہے، باقی اے مچھوا جا رہیا جی، ڈرون فلائی میں کری چھوڑیا وے۔ تے جناب عالی مقام ماشاءاللہ اے خوبصورت جیڑے نا اے نظارے میں جیڑا تسیں دسنا نا۔ تے کیا ہی بات ہے جی، ماشاءاللہ۔ اے سین چیک کرو۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ اے مین وقفہ رہی گئی، ادھروں 14واں سیگمنٹ ہے، ادھر 13، اسلام گڑھ سائیڈ ہے۔ باقی اے تکو ماشاءاللہ ادھر وی گاڈر آئی چکیا ہویا ہے۔ کیا بات ہے جی، تے ادھروں ایک سوراخ جیڑا نا، اے تسیں دسنا، ایک سوراخ جیڑا نا، جالا شالا بنی اس نے پر اسی ہن بند کرسن۔ ادھر تقریباً بٹے شٹے بھری اوڑے نے۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ اے جیڑے سین تسیں اے پیش کرنے آں نا، اسلام گڑھ سائیڈ تسیں دسنے آں جی، ادھر گینٹری موو کرنے نا ٹائم آئی چکیا وے۔ باقی مشین شین گینٹری ٹورنے آلی تے رکھی ہے نے۔ تے انشاءاللہ تعالیٰ شام تک اے وی موو کری اوڑساں۔ باقی نال السلام علیکم جی، امید یہ کرنا تساں سارے ول ہوسو۔ میں شکیل چوہدری، تساں میرے یوٹیوب چینل تکی رہے ہو شکیل ویلاگ۔ نال ہی فیس بک پیج ہے اسلام گڑھ ٹی وی۔ لو ماڑے بھینو بھراوو، میں حاضر خدمت ہو گیا واں رٹھوعہ ریام برج آلی سائیڈ، کھبی سائیڈ ادھر موجود ہاں۔ اج نی نویں تازی اپڈیٹ دینے واسطے میں اتھا موجود ہاں۔ تے چلو اللہ خیر کرے۔ اتھوں چلنے آں پار۔ یا اللہ مدد۔ باقی جناب اج نی اپڈیٹ اے ہے، میرپور سائیڈ گینٹری مشین اگے کری چھوڑی نے۔ میں او اتھا جاساں، اے اتھے۔ تے اتھوں میں ڈرون فلائی وغیرہ کرساں۔ ٹائم ہوئی کیوں گیا؟ تقریباً 12:15۔ چیک کرن دیو ہاں۔ اج بروز جمعرات ہے تے 2026 ہے تے تاریخ ہے جناب 26 فروری 2026۔ تے باقی چلو اللہ خیر کرے۔ تے او اتھا جلنے آں کونے جے پر ڈرون فلائی وغیرہ کرنے آں۔ او کوئی دور سی، او اپروں فلائی وغیرہ کرنے ہونے سا۔ ہن او رستے چھوڑ دتا، ہن ادریں اچھی نہ ہوئے، اے رستہ چھوڑ دتا۔ باقی چلو اللہ خیر کرسی، اے نظام الہی ہے۔ باقی چلو ویڈیو ہی لائک شیئر لازمی کر چھوڑے دوستو بھینو۔ اتھا سکون نال بیساں، تسیں پہلے فونے نی ویڈیو بنائی تے دساں کہ کیا کام ہو رہا ہے کہ ہے بنی آ۔ تے چلو، اے مزید جناب عالی مقام چیک کرو۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ گینٹری مشین 14ویں سیگمنٹ نے واسطے اگے کری چھوڑی نے میرپور سائیڈ۔ واہ جی واہ، کیا بات ہے جی۔ ادھر بوٹ اچھنی ہے پھر آر اسلام گڑھ سائیڈ، ادھر مچھوا جی موٹر سائیکل لدے ہوئے اچھنا پیا۔ واہ جی واہ، ادھر آ جلے نے جی، کیا بات ہے جی، ماشاءاللہ۔ باقی اے سین ہے جی تساں نے سامنے۔ آمد و رفت جاری ہے جناب عالی مقام۔ واہ جی واہ۔ ہاں، چیک کرو جی، ادھروں اے چیک کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ ایہہ سین ہے تساں نے سامنے جناب۔ واہ جی واہ۔ اے دوستو، اج نی اپڈیٹ تساں پیش کر رہے ہیں۔ کیا بات ہے، اسلام گڑھ سائیڈ تکنے کیا ڈیٹیل ہے جی۔ کل اسلام گڑھ سائیڈ میں اپڈیٹ دینی سی اور نہ دئی سکیا۔ چلو اج نی نال بناساں انشاءاللہ، نالو نال اس۔ لو جناب عالی مقام، تساں بخوبی چیک کر سکنے ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، کیا بات ہے جی، مچھوا جا رہیا جی پلے نے تھلے تھلے۔ واہ جی واہ، کیا بات ہے جی، بندے اپر لدے ہوئے نے مچھوے نے، تے مچھوا جانا سپیڈاں نال۔ اے تساں سین پیش کرنے آں، ڈرون ہن جیڑا نا اپر کھڑنے آں پلے نے اپر۔ واہ جی واہ، کیا بات ہے جی۔ تے جناب عالی مقام، اے ہن مچھوے جلے کراس ہوسن نا، تے میں نا جی کیا بات ہے جی، واہ جی واہ۔ اے سین جیڑا میں پیش کرنے آں نا، او واہ جی واہ، ماشاءاللہ، اے تکو جی، کیا بات ہے جی۔ اے جیڑا ادھر اسلام گڑھ آئی رہیا، ادھر میرپور جا رہیا جی، بندے لدے ہیں۔ باقی اے برج نا تھوڑا جہا تساں نظارہ ہن میں پیش کرساں۔ میرپور سائیڈ 14واں سیگمنٹ اور ادھر 13۔ شام نو انشاءاللہ ادھر وی گینٹری موو کری اوڑسن۔ تے 14، 14 سیگمنٹ نا کم جاری و ساری ہوئی چکیا ہوسی انشاءاللہ، بفضل خدا۔ اتھوں میں فوٹیج گھندے سن، اتھوں ہی میں انشاءاللہ تساں ہی پیش کرساں ڈرون فوٹیج انشاءاللہ۔ واہ جی واہ، کیا بات ہے جی، ماشاءاللہ۔ میرپور سائیڈ ڈرون جولیا وے۔ اتھوں دساں تساں وی ورکر کیا کر رہے نے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تھلے مچھوا جا رہیا جی، یعنی کشتی ٹرک ریڑھی سائیڈ تے۔ باقی ڈرون تھوڑا جہا مندرا کیتا ہوئے، تے اتھوں تساں دساں سین۔ او واہ جی واہ، ماشاءاللہ، کیا بات ہے جی۔ اے سین تساں نے سامنے وے۔ او واہ جی واہ، کیا بات ہے جی، ماشاءاللہ۔ لو جناب عالی مقام، ماشاءاللہ، ہن سریے نا پراسس تھوڑی دیر بعد جاری ہوئی جاسی۔ تے سریے بالکل کلوز آندے نے، ورکر کھلتے ہوئے نا، بالکل تھلیاں لیول لوول کرنے نے پے۔ تے اے سین جناب عالی مقام ساڑے سامنے پیش کرنا پیا میں۔ او واہ جی واہ۔ تے میں اتھوں تھوڑا جہا تساں سین ہن پیش کرساں، تھوڑا جہا میں چٹا کیتا تاکہ تساں بخوبی پتہ لگے۔ ڈرون چ میں سیٹنگ کیتی ہے چٹے نی۔ اے چیک کرو تساں، تے تساں تاکہ صحیح نظر اچھے۔ ویسے دھپ پینی سی گمبل پر، کیمرے پر تے کالا ہی نظر اچھنا ہویا ہوسی تساں۔ لیکن اے چیک کرو جی جناب، واہ جی واہ، کیا بات ہے جی، ماشاءاللہ۔ اے سین ہے تساں نے سامنے جناب۔ باقی چلو، اللہ خیر کرسی، اللہ خیر کرسی۔ 26 فروری ہے، 2026 ہے۔ تے بروز جمعرات جناب عالی مقام۔ واہ جی واہ۔ ڈرون تھوڑا اچا کیتا۔ پچھے تکیا کوئی سین نظر نہیں آ رہا، تے اس وجہ تو ہن میں ڈرون جیڑا نا، تو پھیریا میں۔ ماشاءاللہ۔ بڑے خوبصورت نظارہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ باقی جناب عالی مقام اے دوستو، ہن اس میرپور سائیڈ جیڑا مکمل ہوسی نا، تے 68.5 میٹر اے ہوئی جاسے، یعنی 63.5 میٹر مکمل ہے میرپور سائیڈ۔ تے اسلام گڑھ سائیڈ ادھر 63.5 ہے تے ادھر ہوئی جاسی، یعنی دو سائیڈ نا 63.5، 63.5 میٹر مکمل ہے۔ تے ہن جیڑا گینٹریاں ٹرسن نا، انشاءاللہ تعالیٰ میرپور سائیڈ 68.5 ہوئی جاسی تے اسلام گڑھ سائیڈ ادھر ہی 68.5 ہوئی جاسی، انشاءاللہ او تعالیٰ۔ اللہ نے فضل و کرم نال انشاءاللہ۔ تے جناب، ہن ڈرون آنے اسلام گڑھ سائیڈ، بلیں بلیں بلیں، چل اوئے جگر آئی جا۔ تے اے جناب، ہن آنساں۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ اسلام گڑھ سائیڈ آئی گیا واں۔ اسلام گڑھ سائیڈ بس تیاری ہے، ادھر وی شام تک انشاءاللہ گینٹری مشین اگے موو کری چھوڑسن انشاءاللہ۔ یعنی میرپور ایک ڈے جیڑا نا ایڈوانس نا تے ہوئی سکنا لاسٹ یا 3 میٹر نا جیڑا سیگمنٹ ہوسی نا، او میرپور آلی سائیڈ تو ہی ہوسی انشاءاللہ۔ باقی ورکر اور آفیسر حضرات گینٹری نے تھلے بیٹھے ہوئے ن، یعنی لاسٹ چھت پر۔ او بلیں بلیں جی گینٹری تو موو کرنا شروع کیتی ہے نے، انشاءاللہ شام تک موو کری اوڑسن۔ اے اسلام گڑھ سائیڈ میں پیش کر رہے ہیں جی۔ واہ جی واہ، کیا بات ہے جی۔ اے سین تساں نے سامنے میں پیش کردا پیا۔ واہ جی واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے جی۔ آج نی اپڈیٹ تساں نے سامنے پیش کر رہے ہیں جناب عالی مقام۔ ویڈیو ہی لائک شیئر لازمی کری چھوڑے۔ تے باقی چلو، اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ اے سین تساں نے سامنے ہے جی، ماشاءاللہ۔ چلو، اللہ خیر کرے، مزید نالو نال رہسو۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ اے تسی چیک کرو، پھیتا شیتا مارنے پے، تے گاڈر شاڈر ادھر وی آئی گئے۔ تے اے تساں نے سامنے سین میں پیش کر رہیا۔ واہ جی واہ، کیا ہی بات ہے جی۔ اے سین تساں نے سامنے، ایک سوراخ اجے باقی ہے، تے دوسرے سوراخے نی جناب تکنے آں۔ اے چیک کرو جی، گاڈرے نا تکنے ہن کیا کمال ہوسی۔ چین پلی لانے نا تے تکنے ہن چین پلی نال ہی گاڈر سدھا پدھرا کرنے یا کیا کرو کہن۔ واہ جی واہ، اے تساں تے نیوز اے ہے کہ ایک سوراخ نے جڑے نا سریے شریے بند کری رہے ہیں، اسی ہن اتھا فلنگ کری چھوڑسن۔ تے لگے نے ورکر، ماشاءاللہ، ماشاءاللہ جی، کیا بات ہے جی، واہ جی واہ، واہ واہ۔ تے باہر آلی سائیڈ تو پڑدی نی جیڑی ہے نا، او بھری چھوڑی ہے نے، اس نے اپر جیڑا نا ہن بنانا شروع کری گھنسن۔ ایدے تو بعد اے جیڑا نا اے مینٹیننس یا کوئی ہوسی کم، انشاءاللہ ایہہ کچھ ہی کرسن نا، لیول لوول جیڑا کوئی کرسن، جیڑا کوئی جیڑا وی سین ہوسی انشاءاللہ۔ باقی اے ساڑے سامنے اپڈیٹ ہے جناب، نالو نال۔ لو جناب عالی، مقام چیک کری سکنے ہو۔ او کیا حال ہے؟ واہ جی واہ، راشد خان نی مشین آئی گئی ہے جی، ٹریلا آ گیا جی، ٹریلا آ گیا جی۔ اے تکو ایکسکیویٹر مشین پڑا چ آ گئی ہے جی۔ واہ جی واہ۔ ہاں جی دوستو، بھینو تے بھراوو، اے تساں تکو ماشاءاللہ مچھوے جیڑے نا اک دوئے ہی کراس کرن گے نے ٹھاکرے آلی سائیڈ نے۔ تے موٹر سائیکل نا مڈی گارڈ صحیح بلنا پیا، چمکارے مارنا سی پیا، پہلے دھپ صحیح تلاڑ بھخی ہوئی ہے۔ باقی جناب اے تکو گوئی پر بندہ کھلتے آوے۔ واہ جی واہ، اسلام گڑھ سائیڈ اے جناب اپڈیٹ ہے۔ اے گینٹری مشین ماشاءاللہ اے جیڑی ہے نا کرن گے نا اگے اسلام گڑھ سائیڈ، میرپور سائیڈ آلریڈی ہوئی گئی ہے۔ تے تکنے آں 2 بجے چھٹی ہونی ہے یا نہیں۔ چنگا جی، اج مشکل ہی ہے چھٹی کرانا، کیونکہ گینٹری مشین نا مسئلہ ہے، اسی ہن اگے کرنا ہی کرنا نے۔ انشاءاللہ دو تناں دناں تک اے 14، 14 سیگمنٹ مکمل ہوئی جاسن انشاءاللہ۔ باقی جناب اے تکو اے اپڈیٹاں ایہہ ہی نا۔ کہ مچھوے، رار پار عوام جیڑی ہے نا، بس ٹائمے نی بچت نے پچھے 100 روپیہ ٹکٹ ہے، بھاویں دو بندے ہو، موٹر سائیکل شائیکل، کلا بندہ ہوسی تاں وی 100، تے دو بندے ہوسن تے موٹر سائیکل تاں وی 100 روپیہ۔ اے جی آئی گیا وے، ٹھیک ہے، پر ہن ادھروں کلا موٹر سائیکل لدے آیا بندہ جانا پیا پار۔ باقی چلو اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ دو پہاڑی آلا کم چلی پیا وے، عیدی تک آنے ڈنگ جیڑے لانے لاساں۔ عیدی تک کیا جی، اجے ناکا تاں کھلن گیا نی، تے کیونکہ سڑک شڑک تعمیر کری تے نے پھر ناکا ہی کھلسی۔ باقی چلو اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ دوستو، بھینو تے بھراوو، اپڈیٹ تساں ہی دتی ہے۔ چلو اللہ خیر کرے، ویڈیو ہی لائک، شیئر، کمنٹ ضرور کرے۔ چینل پر جیڑے بندے نویں آئے ہو، چینل ہی ضرور سبسکرائب کری اوڑیو۔ تے اللہ سوہنے حوالے۔